دوستو ڳالهه ڪندا آهن ته ڪنهن ڳوٺ ۾ هڪڙو غريب شخص رهندو هو، جنهن کي هڪڙي زال، هڪڙو پٽ ۽ ٻه ڌيئون. هن جو گذران مڇي تي هوندو هو. قدرت اهڙي جو هن شخص کي روز پنج مڇيون نصيب ٿينديون هيون، جيڪو سڀ هڪڙي هڪڙي ڪري کائيندا هئا. ائين ڪندي هنن کي ڪيترائي ڏينهن گذري ويا، پر هن جو پيٽ ڪوت ڏاڍو تنگ پيو ٿئي. نيٺ هڪڙي ڏينهن زال پنهنجي مڙس کي چيو ته ائين ڪيترا ڏينهن قصو هلندو؟ هاڻي ڇوڪرو به اچي جوان ٿيو آهي، هن کي ڪجهه ڪمائڻ کپي. تنهن تي هن شخص چيو ته. هتي ته ڪو اهڙو ڌنڌو آهي ئي ڪونه، ڪٿي وڃي ڪمائي؟ تنهن تي زال چيو ته هتي ڌنڌا نه آهي ته ڪنهن ٻئي ملڪ ڀڄي وڃجي، وڃي ڌنڌو ڪري مڙس آهي. مڙس چيو آئون ته ڪونه موڪليندس، خدا ڪندو ته هتي ئي ڪو ڌنڌو لڳي ويندو. پر زال ضد ٻڌي بيهي رهي، جيڪڏهن تون پٽ کي ڪيڏانهن نه موڪليندين ته آئون گهر ڇڏي ٿي وڃان، پوء تنهنجي مرضي. مڙس چيو ته تون گهر ڇڏي وڃين يا نه وڃين، باقي آئون پٽ کي ڪونه ڪڍندس. آخر زال ڪاوڙجي پنهنجي مائٽن ڏي رواني ٿي وئي. جڏهن ڳچ جهڙو پنڌ ڪري وئي، تڏهن ڏسي ته مڙس پٺيان ڊوڙندو اچي. سو بيهي رهي. جڏهن مڙس ويجهو آيو، تڏهن زال پڇيس ته ڇا آهي؟ مڙس چيو ته تون گهر موٽي هل، آئون پٽ کي ٻاهر ٿو اماڻيان. ائين چئي زال کي واپس گهر وٺي آيو. ٻئي ڏينهن صبح جو سوير ننڊ مان اٿڻ شرط پيء پنهنجي پٽ کي چيو ته پٽ، رسو ۽ ڪهاڙو کڻ ته هلي جهنگ مان ڪاٺين جي ٻه ٽي ڀريون وڍي اچون. پوء ٻئي پيء پٽ ئي سنبري جهنگ ڏي روانا ٿيا. جڏهن گهڻو پنڌ ڪري گهاٽي جهنگ ۾ پهتا، تڏهن پيء پٽ کي چيو ته ابا، تون تيستائين ٻه ٽي ڀريون ڪاٺين جون وڍي وٺ، جيستائين آئون جهنگ جو خيال لاهي اچان. ائين چئي پيء جهنگ ۾ هليو ويو ۽ پٽ ڪاٺيون ڪرڻ ۾ لڳي ويو. جڏهن ٻه ٽي ڀريون ڪيائين، تڏهن ٿڪجي هڪ وڻ هيٺ ويهي رهيو ۽ پيء جو انتظار ڪرڻ لڳو، مگر ڪيتري دير گذري وئي جو پڻس ڪونه آيو. نيٺ دل ۾ خيال ڪيائين ته پڪ بابو مون کي ڇڏي ڀڄي ويو، سو هاڻي وري گهر ڪهڙو منهن کڻي وڃان. پوء جهنگ منهن ڪري هڪڙي پاسي اٿي هليو. پنڌ ڪندي ڪندي هن کي اچي رات پئي. جهنگلي جانورن جي خوف کان هڪڙي وڻ تي چڙهي سمهي رهيو. جڏهن صبح ٿيو، تڏهن وڻ تان لهي وري هڪڙي پاسي منهن ڪري اٿي هليو. نيٺ هلندي هلندي هن کي متان اچي ٻپهرن جي مهل ٿئي. هي به پنڌ ڪندي ڪندي ٿڪجي پيو. بک به ڏاڍي لڳي هيس. هڪڙي وڻ تي چڙهي هيڏانهن هوڏانهن نهارڻ لڳو. من ڪا ڪا ڳوٺڙي ڪا وستي نظر اچي ته اتي وڃي ڪجهه پيٽ ڀريان ۽ ڪنهن ڌنڌ ڌاڙي جي به بلو ڪريان. اڃا هن هيڏانهن هوڏانهن نظر پئي ڦيرائي ته پريان کيس ڪجهه دونهون ڏسڻ ۾ آيو. هن کي پڪ ٿي ته ضرور اهو ڪو ڳوٺ آهي. دل ۾ ڏاڍو خوش ٿيو. يڪدم وڻ تان لهي دونهين کي روانو ٿيو. هلندي هلندي جڏهن دونهين واري جڳهه تي پهتو، ڏٺائين مار! هڪڙا وڏا بنڊ پيا آهن جي پيا دکن ۽ پريان هڪڙو ديو آهي جو ستو پيو آهي. پاسي ۾ وڏو واڙو آهي، جتي بي انداز مينهون ٻڌيون بيٺيون آهن. ديو کي ڏسڻ شرط هن کي ڏاڍو ڊپ ٿيو، پر نيٺ دل جهلي آهستي آهستي وڃي ديو جي پاسي ۾ بيٺو. پر ڏٺائين ته ديو ستو پيو آهي. هن دل ۾ خيال ڪيو ته ديو الائجي ڪيڏي مهل اٿي، سو يڪدم ڀانڊار ۾ گهڙي اتان هڪڙي ڳوڻ اٽي جي وڏي تغاري ۾ لاهي، هٿن پيرن سان ڳوهي، هڪ وڏي ڪوڪ ڪري باهه تي پچائين. تنهن کان پوء ان تغاري کي صاف ڪري، ان ۾ سڀ ميون ڏوئي ماٺڙي ڪري ويهي رهيو. ڳچ دير کان پوء ديو آرس موڙي اٿيو. تيسين ڇوڪري ماما ماما ڪري وڃي پيرن پيس. ديو رڙ ڪري چيس ته ڇوڪرا! جيڪڏهن تون ماما ماما نه ڪرين ها ته آهر جيڏا داڻا ڪري ڇڏيئين ها. تنهن کان پوء ديو اٿي هٿ منهن ڌوتو ۽ رڌڻ پچائڻ جي تياري ڪرڻ لڳو، پر ڏسي ته اڳي ئي روٽ به پڪو پيو آهي، کير به ڏڌو رکيو آهي، سو ڏاڍو خوش ٿيو. پوء ته ٻنهي گڏجي اهو روٽ کاڌو ۽ کير پيتو. اتي رات به اچي پئي، سو ڇوڪرو ماٺ ڪري سمهي ويو. جڏهن صبح ٿيو، تڏهن ديو ڇوڪري کي چيو ته مينهون جهنگ نه ڪاهي وڃ ۽ هنن ٽن پاسن ته ڀلي وڃج، پر چوٿين پاسي منهن نه منهن نه ڪجين. نيچي ديو ته الائي ڪيڏانهن هليو ويو ۽ ڇوڪرو مينهون ڪاهي جهنگ ڏانهن روانو ٿيو. اهڙيء طرح ڪيترائي ڏينهن گذري ويا. نيٺ هڪڙي ڏينهن هن دل ۾ خيال ڪيو ته ديو هن چوٿين پاسي وڃڻ کان منع ڪئي آهي، پر اڄ هن پاسي وڃي ڏسان آخر آهي ڇا؟ اهو خيال ڪري هو هن پاسي ويو. ڏٺائين ته هڪ وڏو شاهي ميدان گاهه سان ڀريو پيو آهي. هو ڏاڍو خوش ٿيو ۽ مينهون ڪاهي کڻي ان چراگاهه ۾ ڇڏيائين. پاڻ هڪڙي وڻ هيٺ ويهي رهيو. اڃا هڪڙي پاسي نظر کڻي ڏسي ته چار ڏائڻيون مينهن واچ ڪنديون پيون اچن. ڇوڪري جو هنن کي ڏٺو ته سمجهيائين ته الائجي ڪير آهن، سو يڪدم انهي وڻ تي چڙهي ويو. جڏهن چارئي ڄڻيون ويجهيون آيون، تڏهن ڇوڪري کي چيائون ته لهي اچ، اچي اسان سان راند ڪر. پر ڇوڪري چيو نه آئون هيٺ لهي نٿو سگهان. اوهين هي ڪريو جو ڊڀ بيٺا آهن، تن جي مون کي رسي وٽي ڏيو ته آئون ان کي لهي اچان. پوء چئن ئي ڏائڻين ڊڀ وڍي، ان جي نوڙي تيار ڪري وٽي ڇوڪري کي ڏني. ڇوڪري هڪدم ان جو ڇلو ٺاهي وٺي جو ڇلي کي اڇلني ته سڌو چئنين جي ڳچين ۾ وڃي پئي. وري وٺي جو ڇڪ هنئي ته چئني ڄڻين کي گوگهو اچي ويو. هنن گهڻئي ڇڏائڻ جي ڪوشش ڪئي، مگر ڦاهي مان نڪري نه سگهيون. نيٺ گهٽجي گهٽجي دم ڏنائون. انهيء کان پوء مينهون ڪاهي سڌو پنهنجي جڳهه تي آيو. اچي ديو سان سمورو حقيقت ڪيائين. ديو يڪدم هن سان گڏجي اچي اهي نائڙيون ڏٺيون ۽ ڇوڪري کي شاباس ڏيئي چيائين، هي تو تمام ڀلو ڪم ڪيو آهي. هي چارئي ديو هئا، جن سان منهنجي جنگ هئي. مون انهن جي ڪري ڊپ کان توکي هيڏانهن وڃڻ کان منع ڪئي هئي. تو ته مون تي وڏو احسان ڪيو آهي. هاڻي گهر جيڪي گهرڻو هجئي. ڇوڪري ديو کي چيو ته ماما، آئون تمام غريب ماڻهو آهيان. اسان جو ٻيو ڪو به ڌنڌو ڪونهي. هاڻي منهنجا ماء پيء منهنجي انتظار ۾ هوندا، تنهن ڪري مون کي پنهنجو ملڪ ڇڏي ڏي. ديو اها ڳالهه قبول ڪئي. پوء ديو هن کي پنهنجي رضا خوشيء سان پنهنجي مينهن مان اڌ ڏنو ۽ هن کي اهي ڪهرائي سندس ڳوٺ وٽ ڇڏي آيو. جڏهن ڇوڪرو پنهنجي پيء، ماء ۽ ڀيڻن وٽ پهتو، تڏهن اهي هن کي ڏسي ڏاڍا خوش ٿيا. پوء هميشه گڏ رهندا آيا.